أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. واو زبر وا، واو زبر وا، حمزہ زبر نون ساکن ان، حمزہ زبر نون ساکن ان، و ان، وان، زا زبر لام ساکن زل، زا زبر لام ساکن زل، و انزل، وانزل، نون زبر الف نا، نون زبر الف نا، و انزلنا، وانزلنا، حمزہ زبر کاف ساکن اک، حمزہ زبر کاف ساکن اک، لام دو زبر لام ساکن لل، لام دو زبر لام ساکن لل، اکلل، اکلل، لام زبر میم ساکن لم، لام زبر میم ساکن لم، اکللم، اکللم، میم دو زبر واو ساکن ماؤ، میم دو زبر واو ساکن مو، اکللم ماؤ، اکللم مو، واو زبر وا، واو زبر وا، اکللم ماؤ، اکللم مو، تا پیش تو، تاپستو، ہا زیر با ساکن حب، حاضر با ساکن حب، و تو حب، وتحب، با پیش واو ساکن بو، با پیش واو ساکن بو، و تو حبو، وتحب، نون زبر لام ساکن نل، نون زبر لام ساکن نل، و تو حبون ال، وتحبون ال، میم زبر الف ما، میم زبر الف ما، و تو حبون الماء، وتحبون الماء، لام زبر لا، لام زبر لا، و تو حبون المال، وتحبون المال، ہا پیش با ساکن حب، حا پیش با ساکن حب، با دو زبر الف بن، با دو زبر الف بن، حبن، حبن، جیم زبر میم ساکن جم، جیم زبر میم ساکن جم، میم دو زبر الف من، میم دو زبر الف من، جم من، جمن، غین پیش غو، وائن پیش گو، سا زبر الف مد سا، سا زبر الف مد سا، غسا، غسا، حمزہ دو زبر ان، حمزہ دو زبر ان، غسا ان، غسان، حمزہ زبر ہا ساکن آہ، حمزہ زبر ہا ساکن آہ، واو کھڑی زبر وا، واو کھڑی زبر وا، احوا، احوا، میم پیش عین ساکن مع، میم پیش عین ساکن مع، تا زبر تا، تا زبر تا، معتا، معتا، دال دو زیر دن، دال دو زیر دن، معتدن، معتدن، حمزہ زبر آ، حمزہ زبر آ، سا زیر یا ساکن سی، سا زیر یا ساکن سی، اسی، اسی، میم دو زیر من، میم دو زیر من، اثیمن، اثیمن، حمزہ زیر ای، حمزہ زیر ای، دال زبر الف زا، دال زبر الف زا، اذا، ایذا، تا پیش تا ساکن توت، تا پیش تا ساکن تو، لام کھڑی زبر لا، لام کھڑی زبر لا، تتلا، تتلا، نون زبر الف نا، نون زبر الف نا، را دو زبر الف رن، را دو زبر الف رن، نارن، نارن، ہا زبر الف حا، حا زبر الف حا، میم زیر می، میم زیر می، حامی، حامی، جا زبر جا، جا زبر جا، حامی جا، حامی جا، تا دو زبر تن، تا دو زبر تن، حامی جا تن، حامی جا تن، تا پیش سین ساکن تس، تا پیش سین ساکن تس، قاف کھڑی زبر قا، قاف کھڑی زبر قا، تسقا، تسقا، میم زیر نون ساکن من، میم زیر نون ساکن من، عین زبر یا ساکن عی، عین زبر یا ساکن عین، نون دو زیر نن، نون دو زیر نن، عینن، عینن، حمزہ کھڑی زبر آ، حمزہ کھڑی زبر آ، نون زیر نی، نون زیر نی، آنی، آنی، جا زبر جا، جا زبر جا، آنی جا، آنی جا، تا دو زیر تن، تا دو زیر تن، آنی جا تن، آنی جا تن، میم زبر نون ساکن من، میم زبر نون ساکن من،
میم زبر نون ساکن من میم زبر نون ساکن من با زبر تا با زبر با با زبر با ممبا ممبا خازر خی خازر خی مم باخی مم باخی لام زبر لا لام زبر لا مم باخی لا مم باخی لا لام زبر لا لام زبر لا جا پیش نون ساکن جن یا پیش نون ساکن جن با زبر با با زبر با لیمبا لیمبا دال زبر نون ساکن زن زال زبر نون ساکن زن لیمبذن لیمبذن نون زبر نا نون زبر نا لیمبذن لیمبذن میم زیر نون ساکن من میم زیر نون ساکن من با زبر عین ساکن با با زبر عین ساکن با میم با میم با دال زیر دی دال زیر دی میم بعدی میم بعدی میم زیر نون ساکن من میم زیر نون ساکن من با زبر یا ساکن بئی با زبر یا ساکن بی میم بئی میم بی نون زیر سواد ساکن نس نون زیر سواد ساکن نس میم بئی نس میم بی نس سواد پیش لام ساکن سل سواد پیش لام ساکن سل میم بئی نس سل میم بی نس سل با زیر بی با زیر بی میم بئی نس سل بی میم بی نس سل بی لام زبر لا لام زبر لا نون زبر سین ساکن نس نون زبر سین ساکن نس لنس لنس فا زبر فا فا زبر فا لنس فا لنس فا عین دو زبر الف عن عین دو زبر الف عن لنس فا عن لنس فا عن با زیر نون ساکن بن با زیر نون ساکن بن لنس فا عم بن لنس فا عم بن نون زبر الف نا نون زبر الف نا لنس فا عم بن نا لنس فا عم بن نا صاد زیر سی صاد زیر سی لنس فا عم بن ناصی لنس فا عم بن ناصی یا زبر جا یا زبر یا لنس فا عم بن ناصیہ لنس فا عم بن ناصیہ تا زیر تی تازر تی لنس فا عم بن ناصیتی لنس فا عم بن ناصیتی با زیر بی با زیر بی زال زبر نون ساکن زن زال زبر نون ساکن زن با زیر بی با زیر بی بذنبی بی زنبی حاضر میم ساکن ہم حاضر میم ساکن ہم بذنبہم بی زنبیہم میم پیش مو میم پیش مو طوا زبر ہا ساکن طوا توا زبر ہا ساکن توا مطوا مطوا ہا زبر ہا ہا زبر ہا مطوا ہا مطوا ہا را زبر را را زبر را مطوا ہارا مطوا ہارا تا دو زیر تن تا دو زیر تن مطوا ہارا تن مطوا ہارا تن با زیر بی با زیر بی مطوا ہارا تم بی مطوا ہارا تن بی حمزہ زبر یا ساکن ای حمزہ زبر یا ساکن ای مطوا ہارا تم بی ای مطوا ہارا تن بی ای دال زیر جا ساکن دی دال زیر یا ساکن دی مطوا ہارا تم بی ای دی مطوا ہارا تن بی ای دی سین زبر سا سین زبر سا فا زبر فا فا زبر فا صافا صافا را زبر را را زبر را صافا را صافا را تا دو زیر تن تا دو زیر تن صافا را تن صافا را تن کاف زیر کی کاف زیر کی را زبر الف را را زبر الف را کی را کی را میم دو زیر من میم دو زیر من کرامن کرامن با زبر با با زبر با کرامن با کرامن با را زبر را را زبر را کرامن بارا کرامن بارا را زبر را را زبر را کرامن بارارا کرامن بارا تا دو زیر تن تا دو زیر تن کرامن بارارتن کرامن بارارتن ہا پیش میم ساکن ہم ہا پیش میم ساکن ہم فا زیر جا ساکن فی فا زیر یا ساکن فی ہا زبر الف ہا ہا زبر الف ہا فی ہا فی ہا لام زبر لا لام زبر لا کاف پیش میم ساکن کم کاف پیش میم ساکن کم لکم لکم دال زیر جا ساکن دی دال زیر یا ساکن دی نون پیش نو نون پیش نو دینو
دینکم کاف پیش میم ساکن کم کاف پیش میم ساکن کم دینکم دینکم واو زبر وا واو زبر وا لام زیر لی لام زیر لی والی والی جا زبر جا یا زبر یا والی جا والی جا دال زیر جا ساکن دی دال زیر یا ساکن دی نون زیر نی نون زیر نی دینی دینی حمزہ زیر نون ساکن ان حمزہ زیر نون ساکن ان نون زبر نا نون زبر نا ان ان را زبر با ساکن رب را زبر با ساکن رب با زبر با با زبر با رب رب ہا پیش میم ساکن ہم ہا پیش میم ساکن ہم ربہم ربہم با زیر بھی با زیر بھی ہا زیر میم ساکن ہم ہا زیر میم ساکن ہم بہم بہم تا زبر را ساکن تر تا زبر را ساکن تر میم زیر جا ساکن می میم زیر یا ساکن می تر می ترمی ہا زیر میم ساکن ہم ہا زیر میم ساکن ہم تر می ہم ترمیہم با زیر بھی با زیر بھی ہا زیر حی ہا زیر ہی بحی بیہی جیم زبر الف جا جیم زبر الف جا بحی جا بیہی جا را زبر را را زبر را بحی جا را بیہی جا را تا دو زیر تن تا دو زیر تن بحی جا را تن بیہی جا را تن لام زبر لا لام زبر لا ہا پیش میم ساکن ہم ہا پیش میم ساکن ہم لہم لہم میم زبر الف ما میم زبر الف ما لہم ما لہم ما یا زبر جا یا زبر یا شین زبر الف مد شا شین زبر الف مد شا لہم ما یشا لہم ما یشا حمزہ پیش واو ساکن او حمزہ پیش واو ساکن او لہم ما یشاء لہم ما یشاء نون زبر نا نون زبر نا لہم ما یشاءون لہم ما یشاءون میم زیر میم ساکن مم میم زیر میم ساکن میم میم زبر ما میم زبر ما مما مما حمزہ زبر لام ساکن ال حمزہ زبر لام ساکن ال لام کھڑی زبر لا لام کھڑی زبر لا اللہ اللہ ہا پیش میم ساکن ہم ہا پیش میم ساکن اللہم اللہ میم زبر ما میم زبر ما اللہم اللہم سبحانک اللہم و بحمدک نشہد ان لا الہ الا انت نستغفرک و نتوب الیک السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ